السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. في هذه لا فيديو كيف ما قلت لكم وكيف ما وعدتكم غنتكلم لكم على شنو هما التقنيات اللي يمكن لاي شاب لاي شابه مغربي ولا مغربيه انهم يستعملوها باش يبحثوا عن عمل. شنو هما اليات ولا تقنيات البحث عن عمل؟ دونك نتايا عندك واحد الشهاده، شهادة إما من التعليم العالي ولا شهادة البكالوريا ولا شهادة ديال التكوين المهني، المهم بو امبورط، كيفاش غادير تقلب على خدمة؟ ألوغ حنايا دابا كاينين في 2019 اللي هي واحد العهد ديال الثورة التكنولوجية. دونك كاينين دي زوتي، كاينين آليات اللي ما كانوش شحال هادي في الثمانينات ولا حتى في التسعينات. منهم مثلا كاينين دي سيت بروفيسيونيل اللي غنكتب لكم سمياتهم لتحت ديال هاد لا فيديو، بحال مثلا لينكدين، فيا ديو. هادو سو سون دي سيت بروفيسيونيل لي تاهما اي فون بارتي دو سكون ابيل لي ريزو سوسيو، ولكن واش كلشي كيعرفهم؟ ماشي كلشي كيعرفهم، اي سا سي غراف. علاش؟ لانه هاد لي سيت بروفيسيونيل سا اكزيست دوبوي بيل لورات، دوبوي تري لونتون. سويون فو، نقول لك انا امتى تقيد في لينكدين؟ مينيموم 6 ans. دونك هاد لي سيت بروفيسيونيل نتايا كتقلب على خدمه ضروري ولا بد خاصك تقيد فيهم. www.linkedin.com www.viadeo.com داكور. الوغ هاد لي سيت بروفيسيونيل كتمشي كتقيد فيهم، كدير اون انسكريبسيون. باش كدير هاد لانسكريبسيون اي لغه ديال لانسكريبسيون اون فرونسي ولا اون انجلي؟ انا جي با فيريفي، ولكن محال واش كاينه العربيه. دونك دو لامبورطونس ديال لاكيزيسيون دو لانغ اترانجير، خاص تكون عندك واحد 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 المستوى، واخا يكون غير متوسط في اللغات. وهنا كنجيو نهضروا على اللغات. دونك هاد لينكدين باغ اكزومبل وهاد فيديو كتبدا كتدخل فيهم معلومات، هما كيقادو لك السي في ديالك. دونك السي في ديالك كيتقاد، اي واحد كيجي يل كليك سور طون بروفيل بحال سور فيسبوك مثلا، كتخرج له تصويرتك وكيخرج له لو بروفيل ديالك، لو بروفيل بروفيسيونيل. يعني ديجا لا فوتو ال دوات اتر بروفيسيونيل، لي زانفورماسيون اللي كاينين تماك اللي حاطهم تماك ال دوات اتر بروفيسيونيل. دونك اون اي دون لو professionnalisme. Alors, je n'ai l'astuce de LinkedIn ou de Viadeo. C'est le fait de tisser un réseau. Il faut tisser un réseau. Yani, par exemple, quand tu as une invitation à 34 contacts. Quand il t'accepte, tu as accès à tous les contacts et ainsi de suite. Alors, العجيب والغريب والرائع جدا جدا في هاد لي سيت هو انه تقدر تهضر مع اي واحد في العالم. تقدر تهضر مع لي بي دي جي ديال دو غران زونتربريز، ديال دي مولتي ناسيونال. تقدر تلقى دي ريسبونسابل جي راش مثلا في هذيك لا سبيسياليتي اللي عندك نتايا. المهم مثلا نقولوا نتايا tu es un technicien في je sais pas moi en électricité، و عندك بين عينيك، حيت خاص تكون عندك بين عينيك واحد لا سوسيتي معينه، واحد ولا واحد لو دومين معين انت بغيتي تخدم فيه. دونك كتمشي لهذيك لا بار ديال ريشيرش و tu tapes entreprise كذا وكذا، ولا شنو دير؟ كتمشي لو موتور دو ريشيرش ديال جوجل وكتجيب ستيلو ورقه ياك، وكدير هذيك لا سبيسياليتي اللي نتايا قريتي فيها ولا خديتي فيها ان ديبلوم، وكدير كلهم لي زونتربريز اللي كاينين ولا كلهم لي انستيتيوشن كي سون كابابل دو تومبوشي، المؤسسات اللي يمكن لهم يخدموك. انا هنايا جو مادريسري انكور بلوس الناس ديال لو بريفي، لانه ليتا سي اوتر شوز، كاين اون اوتر استوس بور ليتا، مي هنا سي انكور بلوس بور لي جون كي فيز لو بريفي. كتاخد كلهم لي زونتربريز اللي نتايا بغيتي تدخل ليهم،
كتكتب هذاك الشيء في ورقه كتدخل لينكدين ولا كتدخل لفياديو مورا ما تكون صيفطتي دي زانفيتاسيون والناس اي طون اكسبتي وعندك واحد مينيموم جي بيان مينيموم واحد 25 بيرسون ماشي جاركم ولا جارتكم اللي نتايا tu as envie de faire connaissance avec elle. Non, c'est des gens, des professionnels, des gens qui ont un certain poids, une certaine position. Quand c'est une invitation, ils t'acceptent. Donc du coup, tu as accès les contacts d'ailleurs ou hada ou qui des contacts li تقدر تتصل بهم بلا ما يكون بيناتكم واحد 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 صديق مشترك ولا واحد معرفه مشتركه معرفه زعما من معارف. Oui, voilà. Donc du coup, tu tapes la barre de recherche, la société telle et telle, société kada wa kada. Qui rejoue tous les gens qui travaillent dans la société, ou les donc un profil LinkedIn ou un profil vidéo. Qui rejoue le كتلقى مثلا تكنيسيان بحال كنتايا ولا كتلقى اكسبير كونطابل بحال كنتايا ولا كتلقى ريسبونسابل دي ريسورس هيومن في هذيك لا سوسيتي وكيعطيوك سكو نابل دي بروفيل سيميلار سافيغ بحال هاد لا سوسيتي ولا بحال هاد لو بروفيل هما كاينين لتحت اي تو انفوا كتصيفط اون دوموند دوموند دو ستاج ولا دوموند دومبلوا وهنا كنرجع كنقول واحد القضيه الا نتايا يلاه تخرجتي من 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 باغ اكزومبل واحد لا فورماسيون وما عندكش لي زيكسبيريونس بروفيسيونيل انت جديد tu es un débutant alors كاين واحد المساله خاصنا نردو ليها البال ونردو ليها البال مزيان انت ما مدوزش لي ستاج ما عندكش دي زيكسبيريونس بروفيسيونيل زيرو اكسبيريونس بروفيسيونيل يعني انت جايب غير الهضره في راسك ما عندكش شي حاجه في يديك tu n'es pas un expert alors هنا tu es censé passer un stage parce que tu chez Andrew مثلا tu as réussi à décrocher un rendez-vous ou هاد les réseaux professionnels باش زوينين هو انه tu peux décrocher un rendez-vous facilement يعني مثلا فاش كيهضر معاك هذاك الانسان كتقول له انا بغيت نجي نشوفكم بغيت une entrevue كيقول لك اجي كتمشي عند هذيك la grande très grande barrière اللي كتكون في الدخله اللي ماشي هي ديك لا باريير اللي كتطلع وكتنزل نو لا باريير سي لا سكرتير لا سكرتير وما ادراك ما لا سكرتير دونك سي tu arrives à dépasser la secrétaire c'est tant mieux si tu arrives à arriver à cette étape توصل لديك المرحله ديال تمشي عند لا سكرتير تقول لها جي ان رانديفو هاديك من الروعة في مكان اما تمشي نتايا تحط الدوسي ديالك ما كتعرفو ما كيعرفوك تقول لها عافاك بغيت نحط الدوسي ديالي باسكو جان اي فو ها دي فيرت دي بامور جان اي فو جي فو دي دوسي هكا كتشدو من عند لو كانديدا وكيتحط ولا كتوضرو ولا جو نو جينيراليز با مي انا كنقول شنو شفت واللي حضرت ليه انه لي دوسي كيتوضرو و à ton avis le dossier ديالك مثلا هي en tant que secrétaire ما عطاتوش هذيك الاهميه اللي خاصها تعطي ليه نورمالمون حتى تصوف شي بلاصه وتضر لها tu penses بانه غتعيط لك تقول لك عافاك اجي جيب ان دوسيي ان اوتر دوسيي نو صافي ما شافها حد اي سا سي لا فيريتي اي جو راكونتري ا توت ا لور دي انيكدوت دون سو سونس Donc il a le Christine c'est dépasser la secrétaire c'est vraiment très très bien c'est vraiment magnifique tu es sur la bonne voie il a essayé de parler avec le Seyd ou le Seyda qui est responsable de parler avec un réseau professionnel ou en tant qu'un rendez-vous le gars lui dit tu sors tard ou le bête tard ou là il a oublié de dire leur briti flan c'est magnifique donc ça quand tu dossier direct et tu vas voir la personne en question d'accord donc l'importance les réseaux sociaux professionnels. Réseaux sociaux professionnels. Et on sent des réseaux professionnels, mais ils font partie des réseaux sociaux. Je suis là, je suis sur LinkedIn, via des ou. D'accord? Donc, ou faire d'autres que maintenant, avec le responsable, qui fait ce que ça donne, monsieur, veuillez m'accorder. D'accord?
Donc, il faut faire attention à comment tu rédiges ta demande. Non, c'est une demande qui est envoyée sur avec le réseau professionnel. Ou qui fait que tu n'as pas le profil d'Yelk. Mais ça, c'est la semaine que tu as Doug, bac. Tu as le bac, tu as le petit fait ou que tu as oublié BAC. Diplôme de baccalauréat en CADA ou CADA. Doug, DEUG. Diplôme des études universitaires générales. Et cherche un petit peu à te mettre en valeur. Donc voilà. Alors, par rapport à ce que tu as dit, tu as dit que tu as dit la fac. Expérience professionnelle. Je suis en train de me dire que la vidéo. Bref, j'ai reçu pas mal de CV. Alors, je remercie énormément tous les gens qui ont fait les CV. Mais il faut comprendre une chose. Donc, alors, si je peux faire des choses, certaines choses, je vais les faire. Je vais aider. Ou les gens qui ont fait les CV, je vais les aider. Ou les gens qui ont fait les CV, je vais les aider. ولكن انت خاص يكون لابور بيرسونيل ديالك هنا واحد شويه حنا واحد شويه معجازين وانا جو ميرمي دو فو بارلي دو مانيير كي تري فرانش هكا و تري ديريكت لانه ديجا انا صعيبه مع راسي ومع كل ما الناس انا اللي عزاز عليا وكنبغي لهم مصلحتهم جو مونت تري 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 فرانش تري ديريكت ونقول لكم انا واحد القضيه انت يلا تخرجتي يلا عندك ان ديبلوم بحال دابا مثلا انا فاش كنت في كليه الادب يلا خديت هذاك لو ديبلوم دو ليسانس هذيك 4 سنين دازت ديال الادب الاليم ماشي الادب الاليم ديال القرايه الادب الاليم ديال ما عرفتيش انت كاع فين غادي اي سا سي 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 تو لو موند كي في سا ماشي غادي نصب وحديتك راه كلشي عاش هاد القضيه هادي ديال انت يا مقيد في لافاك ما عرفتي كاع اش ترسم ما عرفتيش مستقبل مبهم على ما تستفهم كتعرف بلاتي انا دوز بروميير اني دوزيام اني ترويزيام اني ديك الساعه حنايا كانت عندنا 4 عام كاتريام اني ايوا وشنو غندير وكتولي كون كتلقى الوقت طوال هكا باش ما توصلش نسيه لهذيك الكاتريام اني وتوحل موراها اي يا بوكو ديبرسيون اي يا بوكو دو سوفرانس انا لو كادران ديالي ديك الساعه فاش كنت كندير الميموار دو فان ديتود الى فيو كو جو ديبريمي وصوني قال لي كيس كي باس مسيو اون فا او راه كيقولوا البطاله دابا انا كنقول هذاك الشيء اللي كيقولوا الناس قال لك البطاله وقال لك حنايا ادبيين والادب الفرنسي وما انسير ابسولومون اريان الا ما درناش التعليم وشوف شحال من واحد غيدوز التعليم وشحال غيشدو شحال ما غيشدوش وجي كومونسي ا بوزي دي كيسيون اي ا لوي بوزي دي كيسيون فوايي كو جيتي كومبليتمون افولي هو يقول لي واحد المساله قال لي فاش كتكوني مثلا في ان امبوتياج كتكون في الزحام شنو كدير الا فكرتي في ليه اجي ما وصلني ليه تماك بقيتي تو ستريسي بو ريان دونك كدير بحال انت يا صايق موطور ولا طوموبيل ولا بيسيكلات ولا غادي على رجليك في الزحام كتبدا كتشوف حداك دوز من هنا اي تو في طون ميو اللي عليك تديرو اللي عليك ديرو بلاتي ندوز من هنايا بلاتي ندوز من لهيه بلاتي باردون اكسكوز موا ان بيتي بروبليم بارسي ان بيتي بروبليم بارلا حتى كتوصل لوبجيكتيف ديالك هو يقول لي ثاني واحد القضيه قال لي ومن قال لك انت دابا تديكوراج وصافي ما تعطيش زعما لينيرجي ديالك افون ومن قال لك يتحل واحد الباب وهذاك الباب اللي تحل يقول لك مثلا باغيين فين الناس اللي عندهم دي مونسيون وتلقاي راسك انتيا جلستي حتى الاخر ما جبتيش هذيك مونسيون وفوالا tu as vraiment regretté je trouve qu'il avait raison c'est ماشي شغلك par la suite ماشي شغلك لو بلوز امبورطون تاعي بالنسبه لك هو انت يا طالب جامعي بو امبورط لا برانش اللي اختاريتي تهضر انا دابا الناس ديال لافاك بو امبورط لا برانش اللي اختاريتي كتخدم فيها مزيان اي تو اساي دو فير بارتي دي ميور يا كدوز دي ستاج ان ميم طون انت كتقرا وكدوز دي ستاج كيكون الراس صغير الوغ ما كون جي اي مون ديبلوم دو ليسانس Moi, je fais partie des personnes qui n'ont pas chômé. J'ai pas chômé. Waouh, ben chèb. Ah, tu j'y donnes. Le walid Moudafo, le walid Moudafa, un petit appartement, le Hayy Mohammedi. Donc, rien d'extraordinaire. Au Bent la fac, j'ai le diplôme d'Yéli, début juillet. Quand c'est l'ENS.
كيف ما كل شيء، لأنه هذا هو المآل، هذا الشيء اللي كاين، كاين اللي ناس كاين تعليم. فإذا به الوالدة ديالي كتسمع في واحد الميشيون ديال الراديو مورا هذيك ديال أخي الفلاح، كيعطيو لي كونكور ناسيونو، وشحال من واحد كيتصنت للراديو، وشحال من واحد كيقرا الجريدة الرسمية. بالنسبة للناس ديال لو بوبليك كتقراو الجريده الرسميه دابا اكطوالمون، نسيا سي تو في ديفيلي ليستوريك ديالك ديال لي باج كو تو فوا سور انترنيت، غتلقى فيهم لو سيت ديال الجريده الرسميه، ما غتلقاش. ونورمالمون خاصو يكون هذاك لو سيت سا دو تيتغ طون بوت، سا دو تيتغ صاحبك، صاحبك كطلع ليه كل ساعه كطلع للجريده الرسميه، لانه ما يمكنش يكون ان كونكور ناسيونال في المغرب اللي ما يدوش في الجريده الرسميه، سي با بوسيبل. نسيا مثلا tu es intéressé par le fait d'acquérir un poste à l'État, j'ai rien. Donc, si je suis une émission sur la radio, qui dit voilà, il y a un concours sur la base de elle m'en a parlé, je ne sais pas, ou l'autre, في دودوك ولا مون بيتي فرير، ناس كيتسناو في العطله فين غيدوزوها، واش غيمشيو لهنا ولا غيمشيو لهاهو. دونك في اطار عرفتي هذاك اون ايتي فريمون، سيتي فريمون تري بريسون اي بريسي، كان لو ديبو ديال لو دوسي. وفي هذاك لو ديبو ديال لو دوسي واخا كيقول لك صيفطو باغ فوا بوستال، نو tu te déplaces ou que tu as le dossier, ma arti, tu vérifies ma hadak sid ou hadik sid li ket elle accuse la réception du dossier, ket chouf et wach had el werqa hiya li bghitou, ah khassa une légalisation, ah tu es sur place, tu vas partir pour légaliser. Nsem sef hadak chi fel bosta kan khassak un document la khassak une légalisation la peu importe ki ghadir chouf ghayqoul lik bi anna rah khassak werqa fhadak el dossier et sefto lik bra ghayqoul lik aji kimel el dossier, tu peux toujours rêver, c'est pas possible hein, même d'autres pays c'est pas possible. Donc voilà, كتمشي كتحط لو دوسي ديالك كتحطو شخصيا و tu vérifies واش هذاك الشيء هو هذاك وسميتو. Donc le dépôt ديال لو دوسي par la suite عيطوا لنا l'écrit. J'ai préparé l'écrit. كنا فوسط l'écrit جاوا قالوا لنا راه dans 2 jours راه غيتعلقوا لي ريزلتات ديال l'écrit و غنعطيوكم l'oral. Donc انا je comptais partir وليت بقيت ولينا جالسين كنتسناو حتى خرجوا لي ريزولطا ديال ليكري. جافي ريوشي، واو سيتي مانيفيك، سور 3000 دوسي سي مانيفيك. عاد باغ لا سويت عيطوا لنا لوغال، في لوغال اي سون لا بور فيريفي شنو. بالنسبه للناس اللي كيدوزو دي زونتروتيان خاصك تفهم واحد القضيه، هو انه فاش كدوز نتايا ان اونتروتيان راه tu n'es pas là pour subir. هاد المساله هادي خاصك تفهمها مزيان، tu n'es pas là pour subir, tu es là pour agir. فاش كيعيطوا لك الان اونتروتيان tu dois agir, tu dois influencer. هما زعما معيط لك باش يديروا لك ليفالواسيون، انت tu es censé les évaluer. انت كيفاش داير وانت كيفاش داير وانت كيفاش داير، واش من صنف نتايا ديال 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 لي ريكروتور par la suite je vais vous faire ça. ديال كيفاش تعرف كل واحد اش من تيب وكيفاش تتعامل معاه واشنو هما الاجوبه اللي تعطيه. عاد كيكون بزاف ديال لوفيرتور، tu es ouvert. ما كتبانش بانه tu es hyper coincé، كتبان عندك هذاك تصالح مع الذات وعندك عندك لا توليرانس لا فليكسيبيليتي. ماشي نتايا داخل لونتروتيان دو ريكروتمون داخل مخنزر كتخلعهم ديجا لو جوري يا بار دو توا يتوجسوا منك شرا. عاد مثلا بداو كيجبدوا معاك شي مواضيع ويلقاو عندك واحد الفكر فشكال داير، نو نو انت شنو هو الجواب اللي بغيتي نعطيك انا غادي نعطيه لك بوان على لين. سي سا لاستوس في زونتروتيان، كي لا ريبونس كو تو فودري افوار، تو فودري افوار لا ريبونس تيل تيل، نعطيك انا لا ريبونس تيل تيل. الوغ فو سافي باغ رابور لو ديال تمشي مثلا دير دي فورماسيون اكسيتيرا، دونك جي كومونسي ا ماتيريسي او بريفي. فوالا بوركوا با، بوركوا نو با سوفغيغ ان بتي بو سور لو بريفي بور فوار comment c'est. Et ouais, j'ai trop le privé et tu vas voir ce que tu vas voir. Ben donc je rate trop. À l'époque, je parle de l'année 2004. C'est là où j'ai décidé. Si mais bien nuit, un FL fait normal, mais très tôt elle fait une autre. Alors je dis non, à chaque fois que tu tapes à une porte, qu'elle parle avec la secrétaire, elle dit que la secrétaire déjà elle est là pour dissuader.
كتقول لك وي فو ديزيري تقول لها جو فودري فوار لو ريسبونسابل ديال لو ريسبونسابل بيداغوجيك باسكو جو فولي فير دي فورماسيون جو فولي انيمي دي فورماسيون كتقول لك اسكو فو زافي ان رانديفو لا نو ديزولي سي با بوسيبل ولا كتقول لك كي لو دوموند كي لو دوموند كي لو دوموند زعما شكون انت et ton nom et ton prénom هذاك هذيك السميه وهذيك الكنيه هما اللي كيخولوا لك واش واش غتسعيد فيك النظر ولا ما تسعيدش فيك النظر شو vraiment désolé ها سي comme ça que ça se passe عاد كاينين دي انستيتيوشن اخرين اللي كتمشي لهم كاع اون تي ريسوا مثلا شنو كيقول لك كيقول لك وي ار سيت سي بون كومبلي كتلقى ان بروفيسور دو فرونسي professeur de français, comme des cours de communication. Quand un professeur de français, il s'est converti. Galère, raison, la professeur de communication, qui est dans la formation, la wallon. Donc, chaque première année, deuxième année, troisième année, quatrième année, chaque les masters, chaque collège en drasa. Quand le cas où le jour chaque tel en drasa collège, ou est-ce que c'est le directeur pédagogique, ou là, je suis qui est goulak, non, ça n'a rien à voir. Mais t'as envie de lui dire, mais je reviens. علاش غيجربك بوكو فيها علاش غيجربك ما كيعرفكش ما كيعرفكش الوغ سا دوري 2 ans j'ai fait toutes les écoles de Marrakech toutes les grandes écoles c'était non بالنسبه للناس حيت كاين واحد السيد سوني قال لي بانه باغي يدير دي كور dans le secteur privé كل ما مشيت عندهم سيتي اما كيرجعوك من عند الباب اما كاع انت كتمشي كتصرح كتشرب واحد الكويس ديال الماء باش كدوز هذيك الهضره اللي كيقول لك ديال Tu ne fais pas le poids. Tu ne fais pas le poids. Je suis 25 ans. Nous, on a un professeur universitaire. Monsieur Flan Flan. C'est. Il y a une notion de la notion de lobby. ديال كتلقى واحد خمسة ولا ستة ديال الأساتذة مفرقين بيناتهم المدارس وحتى واحد ما كيوصل للمدرسة ديال الآخر سي سا سي لا فيريتي Heureusement que les choses ont changé là maintenant. Et un nouveau, un douche blason. Alors, ce qui s'est passé, c'est que, à un certain moment, Clarisse m'a des étudiants, c'est l'importance des contacts. Ça, c'est ce que je voudrais préciser. L'importance des contacts. Je me suis dit, j'ai postulé, يلا معانا يلا وصلينا في طريقك ودخلي معانا داكور يا با بروبليم وصلتهم دخلت انا وياهم غير حنايا دخلنا لهذيك ليكول الكارد افو علاش لانه كيقولوا بيتيتر كو سي كيلكان دو لا فامي كاينه اون ريكلاماسيون شي حاجه دونك جي يو بوكو دو بيرسون كي سون فيني مو فوار منهم لو ديريكتور دو ليتابليسمون اللي كان دايز بار هازار Il voulait se rendre à son bureau. Donc, j'ai les Melia. Alors, ça, c'est les contacts. Ça, c'est les contacts. Quand il faut me dire, j'ai les Melia, oui, vous désirez. Monsieur, je suis professeur de communication et ça m'intéresserait d'animer des formations au sein de votre école. Il dit, oui, avec un grand plaisir. Il n'y a pas de problème. J'ai vu le dossier de l'école, le dossier de l'école. Alors, figurez-vous que. هذيك المدرسة ديجا أنا دفعت ليها جوج المرات في العام خاصك تمشي تدفع إلا بغيتي تخدم في أون إيكول كتمشي كدفع في لو موا دو جوان فان جوان ديبي جويي قبل ما يصدو ولا كتمشي كدفع باغ لا سويت في دوزيام سومستر كدفع في هذاك جانفي فان جانفي ديبي فيفري سا سي لو سميتو دونك السيدة ودرات لو دوسيي جبت لها لو دوسي ودراتهم ولكن هو دو مومون انه عارفني بانه حطيت لو دوسي سولها قالها لو دوسي ديال هاتيك فلانه اي با الي بارتي فوار هادوك الدراري اللي انا مشيت حطيت في هذيك المدرسه دي زيتوديون وقالت لهم عافاكم قولوا لهاتيك لا كوزين ديالكم اي بونسي كو جيتي اون كوزين قولوا لها تعاود تجيب ليا لو دوسي راه غيخاصم عليا الوغ في نظرك واش هي مثلا كون هو ما شافنيش وتصدر لها داك الدوسيي غتعيط ليا نو اي فو سافي
فهاد لو ديتاي يا توت ما في كي اشانجي فهاد لو ديتاي ديال هو رد البال وديال هي الا ايتي اوبليجي انه تعاود تجيب ليه ان اوتر دوسيي وجبت لها لو دوسيي وحطاتو ليه وعيط ليا وفاش كنا كندوزو لونتروتيان سافي سكي ما دي سافي دو كوا اون ا بارلي Et vous allez vraiment rigoler. On a parlé astrologie. Et heureusement, hein, heureusement que j'ai des connaissances au niveau de l'astrologie. Elle a les relations humaines, la sympathie, l'antipathie, qui voulait comme quoi ça l'intéresserait de travailler avec des gens qui trouvent à la limite ouverts, jeunes ou hada ou smiso. Et on a parlé des mécanismes de sympathie. Ouais, je suis entrée dans l'astrologie. ديال كيل سان لي سين كي سون كومباتيبل كي سون با كومباتيبل اشنا هو نتايا لو سين ديالك وشنو هما لي كاركتيرستيك ديالو سي الى ايتي تري انتريسي بوركو باسكو جينيرالمون فاش شي حد كيجي يل تابران دي شوز بارابور ا توا ميم tu es intéressé وعطاني لا فورماسيون جي كومونسي ا ترافايي لابا وحمت جي كومونسي ا ترافايي لابا بانون واحد شي شويه سيتي فريمون ان تو بيتي بو Ça m'a ouvert des portes. Et un oubli, c'est que je suis dans la drasse, quand je suis dans la drasse, je suis dans la drasse. Je dis, ah d'accord, vous avez de l'expérience. Donc, elle dit que la première expérience, elle dit que la première expérience, d'accéder, elle dit que la première expérience, c'est là où tout se joue. Tout se joue, la première expérience. Awelem. خاصك تدخل وتدخل راه صغير وي مسيو انت عرفتي راسك تو با ديكسبيريونس مع زيرو انت زيرو جايب ان ديبلوم اي الوغ ومن بعد جايب ورقه كيسكو تو سي فير كيسكو تو سي فير بيديك اسكو تو سي فير واش عندك لو سافوار فير ما عندكش دونك تو دو تي اي تو دو سي بيتي وهاد الهضره هادي حنا ما كنبغيوش نفهموها لانه ما كتعجبناش ديال تسكت تسكت وتصنت وتعلم حتى يولي عندك واحد شي شويه ديال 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 لا كونيسونس عاد ديك الساعه هضر عاد ديك الساعه تي هضرتي الناس يوقفوا هكا ويتصنتوا لك و tu te montres agréable tu te montres gentil poli ما على باز خاصك تكون هكا نتايا ديما ولكن تكون حتى الراس صغيره ماشي كيجي مثلا كنشوفو كيجي كيقول لك J'ai un diplôme. Et Allah, faites quelque chose. Non mais ça va pas. Qui fait que tu as un diplôme? Malkin ça y a créé des livres. Malkin un contrat qui dit que non, pas de la licence, pas de la traduction. Ou la pas une institution traduction. Fin qui est notre ladra. Mais tu dois te battre. Tu dois te battre déjà pour accéder l'édic l'institution en question. Ou tu dois te battre pour te faire une place où ça serait ou fragile. Ils peuvent t'écraser sans même faire attention. Mais tu n'es absolument rien du tout. Tu es tout petit. Petit. Mais je veux dire que la notion de karama ou smi. Non, tu es petit parce que tu ne sais rien faire. Que ça veut dire wello. Donc tu te tais. Ou que tu dis rien. Que tu te l'akbar. Que tu te كومون يل تيال لي ريونيون كيفاش كيخدمو كتسول كيفاش ندير لهادي وكيفاش ندير لهادي وكيفاش ندير لهادي انت كتقد بلاصتك وعندك نورمالمون لو بوست اللي دخلتي ليه الاول خاصك تجلس فيه مينيموم 2 ans وانت ما عندكش دي زيكسبيريونس بروفيسيونيل وعندك زيرو ستاج اللي عطاوك هو هذاك شي عطاوك سميك شي انا عطوني سميك سي ليكسبيريونس كي كونت واش علاش كنقول انا لي زيتوديون ما حدك نسيه باقي كتقرا بلا ما تدوز تكرفس هذا دوزو مورا ما خديتي لو ديبلوم ديالك حيت انت اساسا ما يعجبكش الحال ديرو نسيه ايتوديون ونسيه ايتوديون كدوز دي ستاج وتكرفس وكما تنقولوا يبردوك اي سا با با بوز دو بروبليم باسكو يا با انكور هذاك ليغو مي مثلا نسيه خديتي لو ديبلوم ديالك وما عندكش دي زيكسبيريونس بروفيسيونيل ما عندكش دي ستاج ما عندك والو دونك Tu te fais petit. Attends que je suis Mais attends, que c'est pas grave. Tu apprends. Tu es en train de payer une formation. Il y a l'expérience. Par la suite, moi, j'ai les 2 ans normalement. Tu demandes.
انه qu'il régularise ta situation, régulariser ta situation, je en termes de papier, les papiers, je suis déjà à ce qu'on. Mais on va commencer à négocier un salaire. Là, ça fait 2 ans que je suis là avec le salaire tel et tel. D'abord, j'ai assez d'expérience professionnelle ou en même temps, hein, si tu es intelligent, tu vas préparer un diplôme en parallèle. Ça, c'est être vraiment intelligent. Et donc, tu investis. Mais ça n'a une licence. Tu investis un master. Un master, c'est pendant les week-ends. Ou une formation à distance. La formation à distance. Et pourtant, c'est très, très intéressant. J'ai des amis. Les d'abord, ils sont maintenant qui ils sont. Ils sont un diplôme de formateur à distance, un diplôme de formateur à distance, avec le diplôme libé, à distance. Je ne sais pas si j'ai été clair ou pas. Qui est la plateforme de l'université télétel. Qui joue les étudiants qui ben les en mettre l'eau. J'ai vu ça, j'ai vu des plateformes très intéressantes en mettre les étudiants. Ils ont planté leur ils ont confirmé leur présence. Maintenant, chez un de la vie, la vie a cadre quatre d'arbres, chez quel qui est dire statut occupé ou là je reviens ou là. Donc le stade a doit dire que la visibilité dire quelque chose que les cadres le cadre le dress les virtuel. Donc c'est magnifique. Les virements passent. C'est un travail, c'est un diplôme qui coûte, mais qui est très rentable. Très, très rentable. Donc, qui n'a pas d'amis les formateurs à distance. C'est très possible. C'est pas le drôle qui est qui est le madame, ma qui n'a pas l'achdement. En arabe, le marat, avec l'expression des Zaya, il faut me chdouer. كيفاش مكيناش خدمة واش وحدة اكسكوزيمو جو بيتر تري تيغ اتيغ وحدة كتصاوب المسمن في يوتيوب كتربح 20 درهم كاسة في دارها كتصاوب المسمن هداك المسمن مغتعطي ليك تا تاكلو معاها كتقاد روتيني اليومي دي فيديو روتين يا دي فام او فوايي كي اون كريي des chaînes YouTube ou là on a créé pour elles des chaînes YouTube des femmes au foyer des femmes qui ont une djina des femmes qui ont une florobia des femmes qui ont une fait l'étranger et elles partagent leurs expériences et les gens regardent elles had l'ingéniosité d'elle tu as une idée l'idée d'elle un concept l'idée maintenant d'elle émission d'elle barnamage ne sais ce qu'on fait ou tu peux t'asseoir allez nous on s'adore mais ويكونوا نسب المشاهدة وتبدأ كتخلص من يوتيوب pourquoi pas هادوك لي يوتيوبر لي يوتيوبوز كي غاني دو لارجون ا ترافير يوتيوب و بونسي كو هما زعما عندهم شي ذكاء ما عندكمش نتوما il te faut juste déjà ouvrir tes horizons تحل مخك تحل دماغك وتلقى اون ايدي dans le cadre justement ديال l'entrepreneuriat. La créativité, je crée mon entreprise. Vous savez, j'avais un ami qui m'avait parlé des métiers des livreurs il y a très longtemps, les coursiers plutôt, par rapport à l'Ariad, les Kenyans, Marrakech. Ou je suis content chez Baraat, Oui, il y a des Français un peu partout à Marrakech, des fois ils ont envie de faire leurs courses, ou là des fois ils ont des restaurants, ils ont besoin que quelqu'un aille faire les courses, ou voilà. Il avait envie de monter une société des coursiers. Ou l'est, je pense. Ou là, j'ai le cadeau des taxis, que ça a été long de téléphone, le cadeau, j'ai un compte pour la première fois en 2002. Je compte ce mec. Donc il y a plein d'idées, il y a plein d'idées. Alors, je suis en train de suivre sur YouTube beaucoup de choses, des émissions culturelles, politiques. Franchement, c'est le même nana. Je suis chauffeur routier, il y a au milieu, j'ai la Nova,
نشوف كيسكي اللي طون طران دو فير واش ولدات ولا باقي وكتشوف نسب المشاهده وصلت لمليون تبارك الله سي مانيفيك سي مانيفيك مليون ان مليون دابوني سي اكسترا اوردينير اي لي بيي بارابور ا سا قسم ما بغيتي تمشي تشوف هذاك الشيء ديالها كتمشي كتشوف كتمشي كتشوف دي روسيت دي تروك ماشان سي تري انتريسون وهي كتدخل فلوس وكتدخل فلوس لا جو بارل با دان سالير ديال 6000 ولا 8000 ولا نو جو بارل دو 20000 30000 درهم بار موا دونك ليدي كاين مثلا واحد الولد شو ان تران دو لو سويف اوسي كيدير هذاك الشيء ديال لي موطو الا اشتي اون موطو كيوري الدراري شنو هما لي موطو اشنو هي لا موطو شنو هما لي ديفيرونس انتر لي موطو هاني مشيت جبت الدوره بهذا الموطور هذا لاحظت بانه كونتريرمون لهذيك لا موطو الاخرى راه فيه لا فيتيس كذا وكذا فيه هاد البياسات اللي ما كاينينش هنا اي لي جون اي سويف اي لي بي بارابور ا سا دونك ليدي بحال واحد الولد قال لي لونتربرونيا ça peut être le fait d'ouvrir un projet. Mais avant d'ouvrir le projet, il faut que tu apprennes à quelqu'un. Chose qui est très dure pour les jeunes actuellement. Qui ne savent pas beaucoup. Et ça, c'est la vérité. Ou tu apprennes à par la suite, tu apprennes à le métier. Va ouvrir ton projet. Ou là, tu fais la vraie vie. Pour là, tu développes une idée fikra par rapport à l'ouïendek, par rapport à l'intérêtendek, par rapport à le contexte que ça y a échoué. Je sais pas moi, ça a échoué un village qui est toujours fait chez l'artisanat ou ce mytho. Tu peux te mettre en contact avec des étrangers, tu peux te faire des échantillons gratuitement. Et puis par la suite, ils vont te ramener des clients. Et puis, tu vas être là, le côté touristique, le village, avec des activités artistiques, ou tu vas être sur YouTube, où ils vont voir, ils vont venir. Il y a tellement de choses à faire. Tu vas te faire un mec qui est là. C'est pas possible. Tu es un jeune Marocain. Tu es un jeune Marocain. سبيسيفيسيتي اللي عندنا مغربي تمشي للنرويج تلقى بخير وعلى خير حنا اون سادابت كل ما لي كونتكست حنايا اوني سوليد اي سي طون ميو دونك تو ريفليشي حنا مشكلتنا الوحيده هي لاكز اوني باريسو جو ديزولي سي سكو جي فيو سي سكو جي فيكو كتلقى واحد باقي عنده 50 عام كيف ندم على باه كان كيذبح ليه في العيد صا سي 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 بيزار ولا كتلقى وحده جو سي با موا نورمالمون هي اللي خاصها تهز والديها وهي اللي خاصها تعاود معاهم وهي اللي خاصها اي لي طون طران دو سوسي لور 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 روتريت علاش باسكو كتسنى واحد الراجل اللي ما جاش نو زافون ان بروبليم بارابور لا باريس نو زافون ان بروبليم بارابور لو مانك دو كرياتيفيتي Nous avons un problème par rapport au fait que nous avons un problème pour qu'on soit clair. Et puis, on estime quelque part que nous avons un problème, c'est impossible. Nous avons un problème. عزيز عليك مثلا عزيز عليك دير شي حاجه عزيز عليك انت مثلا طيبي الوصفات سميتو ديري لنا داكشي في يوتيوب اي فا يافوار دي جان كي فون تو ريغاردي ديري اون باج باغ اكزومبل سور فيسبوك اي فا يافوار دي جان كي فون تو سويفر اي كي فون كوموندي من عندك وديري اون انتربريز اون باج فيسبوك وفي اون شين يوتيوب اي تو اي كابابل دو غاني تا في انت غاصا في دارك Donc, s'il vous plaît, il faut ouvrir ses horizons. Il y a des gens qui disent « Ah, il y a un an, ou qui, plutôt par rapport à moi, il y a des gens qui normalement, tu es au sein de la salle, mais je suis sur un décor pareil. » Il y a toutes les limites, les règles. Je ne sais pas si je n'ai pas besoin. Quand je suis dans les pays occidentaux, quand tu as l'ouverture, tu as... Tu tentes d'être ouvert, mais qui est
y a toujours un rappel. Non, il faut pas faire ceci. Non, درتي la vidéo l'autre jour où كان ولادك كيبكي وتسمع الصوت ديال ولادك. Mais tu veux que je fasse quoi? Tu veux que je tue mes enfants pour faire une vidéo? Tu veux que je leur colle une bande adhésive? Mais ça va pas la tête. Ah non, non, non. Raski, c'est une chemise pour faire une vidéo. Non, mais je suis chez moi. Je suis chez moi. D'abord, tu le meilleur. Tu as dit que tu as une chemise. Tu as dit que tu as 50 degrés. Autre chose, je vais mettre un nez pour être complètement coincé, ou arcane comme pas possible, et le malaise incroyable pour paraître professionnel. Et où est l'originalité dans l'histoire? L'originalité, la sincérité, le cochichoui à Ryuskom, et qu'on arrête donc les carrés. Donc les carrés. Voilà. Puis qui vous dit, ouais, on tia, l'absa. Ton aspect vestimentaire il n'est pas correct, alors c'était ça le reproche, l'aspect vestimentaire il n'est pas correct, un projet les anakansawo les wagas d'aloyer tranquille, alors l'aspect vestimentaire il n'est pas correct, le décor il n'est pas correct parce que khasnim chinjib des plantes ou l'anzra un jardin japonais ou l'anjib de préférence des bouquins que je n'ai pas lu ou les ranhto moraya pour faire semblant d'être une intellectuelle ou khas mes enfants ils doivent se taire hein, complètement, pourquoi? Pour que je puisse paraître sérieuse au smizo. Alors je trouve que ça c'est du machisme. Ça c'est un autre sujet. Pour faire ceci, toi en tant que femme, tu veux me ressembler à moi en tant qu'homme, professionnel sérieux ou adachi, voici ce que tu devrais faire. Tu devrais faire taire tes enfants, tu devrais louer un décor, truc machin, yeah. Ou tu devrais porter des vêtements 50 degrés et faire avec pour dire ce que tu as à dire. L'originalité. Alors, j'insiste sur l'originalité. Soyez vous-même, soyez originaux. Et soyez simple, soyez sincère. Si vous avez un salut, vous avez un salut, vous avez un salut, vous avez un salut. Je ne sais pas dire. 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 نرد الهواية ديالي مقاولة كيفاش نقدر نرد الهواية ديالي خدمة وتولي خدمتي واحد الحاجة اللي كتفرحني دونك il faut vraiment avant même de chercher un travail ou là avant même de parler de professionnalisme ou là de carrière ou là خاص يكون هذاك التصالح مع الذات لانه الا ما كانش التصالح مع الذات il y a pas d'épanouissement. Ou si tu n'es pas une personne épanouie à Kao, ou réconciliée avec elle-même, ça se voit. Ça se voit, ça s'entend. Ou les gens, leur relationnel, ils marchent encore plus par la sympathie. Qui dit, je vais travailler ça ou ça. Ils ont le même diplôme, le même dossier, mais le génie, il est plus sympathique que l'autre. Donc, et ça, c'est un type de recruteur qu'on va voir dans une vidéo ultérieure. Sur ce, je vous remercie. Salut.